السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ استاد جی، سب توں پہلے میں تساں مبارکباد پیش کرنا، ماشاءاللہ تساں جیہڑی اپنی روڈ بنائی ہے دو بندیاں رلی ملی کے، تے اس نے بارے تھوڑا تفصیل نال باؤ۔ مہربانی شبر شہزاد، تھینک یو، شکریہ۔ پہلے تے تساں نا شکریہ جیہڑا تساں اپنا ٹائم کڈی تے آئے ہو۔ تے سو روڈ بنتی ہے جناب، اپنی مدد آپ بنتی ہے۔ بھائی ہوری ہن ساڑے نال، انہاں وی جناب، بھائی حکم داد صاحب، انہاں وی کافی ہیلپ کیتی ہے، مگر زیادہ تر انہاں ہی اساں کی ساری سپورٹ کیتی ہے۔ اساں تاں ادھی بنانا چاہنے ساں، انہاں آخیا وی نہ جی ساری بناؤ۔ تاں انہاں آخیا وی میں تھوڑی ہور مدد کرساں، تے تساں اساں دوئے رلی تے بنانی آ۔ تے ایک ہور بندہ وی آیا، انہاں وی آخیا وے، تے تکنے او کہہ آخنے لگے پئے، ٹھیک ہے۔ انہاں وی ہیلپ کیتی ہے، ناں دسیا نہیں انہاں ناں، ٹھیک ہے۔ تے اگر اللہ تعالیٰ خیر کرے تے اساں سارے کی آخیا سی نبی تے کوئی نہیں کوئی ہیلپ کیتی، کسے وی ساڑی نہیں سنی۔ سیاسی جتنے وی ہیں انہاں تک اپروچ کیتی ہے۔ لارے لپے لانے رہے ہیں۔ لارے لپے لانے، سبز باغ اس بہتر پتہ ہے، سبز باغ ہی دسنے رہے ہیں۔ جی جی چاچو، السلام علیکم، تساں کوئی میسج دینا؟ بس یہ ہے جیہڑا حافظ صاحب فرمایا لگا وا، اس توں زیادہ کیا ہوئی سکنا لگا وا۔ ساریاں جتنے بھی سرکردہ آدمی ہیں، انہاں کول گئے ہاں، خوشامد کیتی، منت کیتی، ووٹ دتے۔ اس نا رسپانس جیہڑا لگا وا زیرو بٹا زیرو ہے۔ تے نیکسٹ الیکشن وچ ماشاءاللہ اج وی کچھ سوچساں کہ ووٹ اس بندے کی دتے جان جیہڑا بندہ جے قابل ہوئے، جے روڈاں بنائی دے، ہسپتال بنائی دے۔ اس نے قابل ہوئے۔ جی۔ تے باقی جہاں تک جتنے بھی سرکردہ آدمی، انہاں ساریاں کی جناب ون ریکویسٹ بار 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 کیتی گئی، مگر زیرو بٹا زیرو۔ چلو، میں امید کرنا انشاءاللہ ہن تساں سوچی سمجھی کے ووٹ دیسو۔ تھینک یو، جزاک اللہ۔ تے اللہ پاک تساں سب کی کامیابی دے۔ ماشاءاللہ، بہت اچھا کم ہویا۔ تھینک یو، جزاک اللہ۔ اللہ حافظ۔ محمد صل علی شفیع۔